السلام علیکم سنگت آک، جوڑ ارے پین خیر ءِ؟ اسہ قصہ اس بنفیوہ نمے، مچہ ہندن سادہ ای نا بھی ہم اسہ اسہ بندغ سادہ بھی مسنو، ہندنو بندغ اسے نا قصہ سے۔ دا بندغ امر اس مسنے، ہندن سادہ ءُ، دا ہنانے ملک ٹی تینا ننکان دیر توروک مسنے۔ نن نا 10 12 نا ٹائم آ وری اراغا بھی خیال تمانے تہ یار کاوہ، حیران مسنے یار دا کوڈال ءِ تینا ہراڑے تخو۔ جاگہ سوچ کرینے، ہندنو جاگہ سے کہ تخو تہ خنو تہ پین سوچ بتنے یار، ہرانے بڑزا توبے چھانڑدہ نا مسنے۔ ہندا توبے تو او برابر کرینے تخانے تہ داسہ دانگان ہنگان بروٹ توبے نا برابری آ خنوٹ تہ۔ تو دا ہنانے اراغا۔ ایڑے ہنانے زائیفہ تو ملا مچی گک توس جٹ اس مس، ولدا کہ بش مس تو بش مننگ آ اے وخت ئنا دا سولر مولر آک متنو، اوندھائی مسنے، دا ہم کرینے زائیفہ نا شلوارے بینانے، تینا ئے ہمیڑے الانے۔ تو داڑے کہ بسنے داسہ ہوئی چک خلیک، دائی چک خلیک، یار دا ای بریک اوڑے ہُرک توبے، یار داڑے چنڈرس آمو رکھیو مس، اوڑے ہُرک داڑے توبے برابر افک۔ تو ہندن صاف تمانے بندغ بسنے، اڑے با انت پائے یار کوڈال ءِ تیان تخر پائے، ہراڑے انت سے نا پائے چنڈرس آمو رکھیو مس۔ اڑے شوم تو توبے ہراڑے ہمیڑے نی تو ہُرس سیدھا خنوس تہ۔ پائے چنڈرس آمو دے ئس ہُران دا شوم دا تو شلوار ئس رد بدل بینانس۔ گڑا سائیں آخر اٹ اِلے تن وری امر کرینے۔ حیران مسنے کہ داسہ امر کیو، دادے تہ آخر وری اِلے ہڑسینگانے ہنانے چا وری ہمو ہنا ایڑے وری شلوار ملوار وٹا مٹایا شام آ مس لودے داسہ لنگار کروئی ءِ تن۔ دا امر کرینے شام آ ہرفینے خراس تے داسہ رہنا تہ ایلو ملک پین اسٹ نا مسنے۔ دانا ہندا سادہ ای ایڑے ہنانے تینا ملک ءِ تپک کہ کنا شروع کرینے اینا لنگار کننگ ءِ۔ اے قدرت ملک ئنا مالک وری ایدے آ سما کتنے، ہُرے آ سما کرینے، ابے تو لنگار کروئی اس کنا نمب کنے آن ہنو۔ اے کہ وختی بسنے کہ ابا دا شروع کرینے کنا ملک ءِ لنگار کننگ ٹی۔ تو دا بس خوش مس، اڑے دا کنکہ انجو لنگار کیسہ پائے تے کنا ڈغار تو افک، پائے تو شوم نا او ہیمون نا ءِ۔